اللهم صل على، بسم الله الرحمن الرحيم. يا من يقبل اليسير ويعفو عن القصير، يا شديد القوى ويا شديد المحال، يا عزيز يا عزيز يا عزيز، ذلت بعظمتك جميع خلقك فاكفني شر خلقك، يا مرسل يا مجمل يا منعم يا مفزل، يا لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين، فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين، وصلى الله على محمد وآله الطيبين الطاهرين المعصومين. يا مقلب القلوب والأبصار، يا مدبر الليل والنهار، يا مخول الخول والأحوال، حول حالنا إلى أحسن الحال. اللهم ارزقنا في الدنيا زيارة الحسين، في الآخرة شفاعة الحسين. اللهم اكتبنا من زوار الحسين. اپنے واسطے آمین آکھو سے. واجعلنا من الباقين في عزاء الحسين. اللهم احشرنا تحت لواء الحسين. اللهم احشرنا في زمرة الحسين. اللهم ادخلنا الجنة من باب الحسين. برحمتك يا ارحم الراحمين. رب اللہ من الشیطان اللین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على رسول الكريم أبي القاسم محمد أما بعد، فقد قال الرحمن في القرآن، بسم الله الرحمن الرحيم. وإذ وعدنا موسى أربعين ليلة صلوات، پورے ڈے کے نو ذاکر آ گئے، کوئی بلاں تھوڑی گئی. میرو دیکھو، میرو مجلس سننی نہیں تو میرو دیکھو. ہم نے 40 راتوں کا موسیٰ علیہ السلام سے وعدہ کیا، ثم اتخذتم العجل من بعد وانتم ظالمون. بعد تساں ظلم کیتا اپنی جانا تے، جو ایک سونے دے وچھڑے کو معبود بنا دیتا. نبی وعدہ کر گئے اپنی امت نال تریدیاں دا، دہاڑے ود گئے 40 ہو گئے، پچھا سامری ملعون گمراہ کر چھوڑا.
گمراہ کرن والے واسطے بہترین زمانہ ہوندا ہی غیبت دا ہے. حجت غیب پچھو گمراہ کرن والے ایکٹیو ہو جانے. سونے نے بچے دی عبادت تلا دیتا. انہاں پہلے آقا یہ بنایا آپ اسے کیویں جھکوں بلیندا نہیں. وہ اگر میں تو کو یہ بلوا دینا. کیا اور وہ بلیندا آئی. سونے دا انہیں بظاہر یہ موجز ہے. سونے دا بچہ ہے بلیندا. دجال جڑا آونا ہے نا, دجال دے آون دی نشانی ہے. نشانی ہے قحط ہو سی, خشک سالی ہو سی, بارش اناج ہے, بھوک ہو سی, اناج مک وے سی, ایک تہائی بندے مر وے سن. دجال آ کے ہی وہ کام کرنے. وہ جڑے مر گئے وے جوا دیواں وت منے سو بندے آ جانا جیوا دے تو من ویسے. اچھا وہ بندے آ ویسن جڑے مر گئے ہو سن لیکن وہ اصل نہ ہو سن. چونکہ شیاطین دا پورا لشکر ہے. وہ شیطان انہاں بندہ دیا شکلاں بنا کے آوے سن. معصوم تو پوچھا گیا تے مومن کیویں آسن. فرمایا جی میں فرشتے رہندن. نہ انہوں کو پانی دی طلب, نہ کھانے دی بھوک. وہ تسبیح تے زندہ رہندن. وقت تیرے پنجویں امام کول پوچھا گیا وہ تسبیح کیا ہے. فرمائے نے فرشتے آپس وچ بہ کے سارے فضائل بیان کرے نے اللہ تسبیح لکھ دے. تو سامری ملاؤں نے بلوا دیتا. سونے دے بچے کو بلوا دیتا. وہ کیویں بولن لائی ارمکا نامی گھوڑا حضرت جبرائیل علیہ السلام دا. این گھوڑے دے سنبھان دی مٹی چاہ کے, گھوڑے دے سنبھان دی مٹی چاہ کے این سونے دے بچے چ پا دیتی. جبرائیل مذہب آل محمد عقیدے چ علیہ السلام ہے جو سلام گھناندا. لیکن ہے تو میرے رسول دا نوکر. جدا نوکر دے گھوڑے دے سنبھان دی مٹی چ اے اثر ہے جو بے جان شے بلیندی ہے تے او حسین جہاں دی سواری بھی محمد بندا. اوہدا کیا مقام ہو سکتا. کہیں کہیں جہات ہے نا بندوں کے عقیدے یہ سامری تو ہی پیچھا تھی میں نے شیطان تو ہی بندہ دے کتھائی کتھائی عقیدے گر میں نے. ہوں سامری دے عقیدے چ اے شیطان ہی نا بے جبرائیل علیہ السلام دے گھوڑے دے سنبھا دی مٹی چ اثر ہے. تو ازادار تھی کہ سچیندہ ودیں جو حسین دے زلجنا دے سنبھا دی مٹی چ اثر ہے کہ نہیں. شیطان دا عقیدہ دسن تو کو. شیطان دا اتو بندے پتہ کیا دن ایلی ایلی کرن نال جنت نہیں ملدی بھی اکیش کرن نال ملدی. شیطان ایک نہیں آکھڑا میرے مولا دے انو سجے پاسو میں ہی بخشا ویسا. ہاں میں ہی
میرا مولا فرمانے ان علیک اللعنۃ الی یوم الدین، تیرے تے قیامت والے دین تے اللہ دی لعنت ہے، تو ہی آدے میں بخشا ویسا ادے کاشے تا میں ہی ٹھیکنا فرمایا کیا ڈٹھی گنا ہے ادے یا علی آسمانہ دے ہی کونے تے اللہ تیرا نام لکھایا ہوئے میں قیامت والے دہاڑے اللہ کو نام دا واسطہ دے سا دے کھا چھوڑیں دے کہ نہیں چھوڑیں دے پر اڑے کو بابا جی مجلس سننے ہو تو اللہ تعالی نام لکھایا ہوئے میں انہاں دا واسطہ دے سا اللہ چھوڑ دے سی میرے مولا یہ گال ونج کے اپنے مولا کو کیتی جان دے ہونا علی دا مولا کون ہے سلطان الانبیاء سید المرسلین میرا رسول باقی نبی اپنی اپنی امتاں دے گواہ بن کے اٹھی سن اللہ ساں کو وہ نبی عطا کیتے جڑے نبیاں دا گواہ بن کے اٹھے یا رسول اللہ او ایویں پیا آدھا وے شیطان آدھے میں بخشا ویسا اللہ تعالی نہ لکھایا ہوئے میں اُدا واسطہ دیسا اللہ میں چھوڑ دیسا پر میں نے آدھا تا سچے آدھا تا یا علی اللہ تعالی نہ لکھایا ہوئے تے اون واسطہ دیتا چاہتا اللہ کو چھوڑ نہیں پوسی لیکن پریشانی دی کے لیے لوڑے تیڈا یاد نہ تیڈا نہ یاد آسی تا نہ چیسی تیرا نا یاد آسی تا نا چیسی جیڑا سی ہون پکئی کھڑے فرمایا جی میں ہی دے چیلے دنیا چ تیرا نا بھول گئے نا اللہ قیامت والے دیہاڑے ہی کو تیرا نا بھلا دے سی گل ذہن چ رکھو اگو پاک رسول نہیں آکھا بھی ایڈا وڈا گنہگار ہے تیرا نا چیسی تے اللہ معاف نہ کرے سی شیطان جے دے گناہ ہی ہوں میں نا تے منہ چوں نکل پیا یا علی جتو جتو دے بیٹھے ہو تحصیل کبیر اللہ علیہ خانے وال دا مجمع 4900 سال ایک بندے جہنم وچ رہنے 4900 سال بعد اللہ جبرائیل کو حکم دے سی وانجو کو باہر کڈھا کیوں فرمایا تے کو نہیں پتہ 14 دا واسطہ بیٹھا رہندے ایڈا وڈا واسطہ ہے جڑا اللہ خالی نہیں بولیں پانچ حاجت مندہ واسطے پانچ دروازے مقرر کیتنے سے پانچ کتنے پانچ جعفری بس کر میں ڈسٹرب پیا ہونا تری وجہ نہ پڑھنے ہونا پڑھنے بس رانڈ اللہم کتنے دروازے پانچ یہ میں ساری دنیا دی عدالت ہیں نا سہی فوجی صاحب دنیا دی عدالت ہیں پہلے پہلے سول کورٹ ان کے بعد سیشن ہائی کورٹ سپریم کورٹ آخری اپیل اپیل صدر تے اللہ دی عدالت چ آخری اپیل اصغر تے دنیا دی عدالت چ صدر تو اگاں اپیل کوئی نہیں اللہ دیاں عدالتاں وچ اصغر تو اگاں اپیل کوئی نہیں میرا مالک آدھے میں کو شرم آندی ہے میں بال دا واسطہ خالی کیویں ولا جاں دا واسطہ اللہ خالی نہیں ولیندا لوگا من دریا تو خالی ولا چ ایک عیسائی محقق لکھدا ہے کہ میری کلامی لکھیا چا
دو شہزادیاں دی جنگ، اگر ان دے جدو کردار نہ ہوندے شام سکینہ نہ ویندی، کربلا اصغر نہ آندا، ان بھین بناواں دا سہے جنگ نہیں ہوئی. جنگ نہیں ظلم، بڑا ظلم کیتا نے حسین دی دیت، بالخصوص ہے جڑا شمر کمینے بڑا ظلم. مولا تک سیاد نے خضر کربلا چک ترتیب ہے، وہ محرم جنہ کیتے نے انہوں کو پوچھا ہے پورا پورا نقشہ بڑے نے، تو ساتھ سن دے ہو بھا لگی وہ لا کے دکھے نے، وہ مقتل بڑے نے امام حسین دی شبیچ بڑے نے، پروں ایک بیا بندہ آدھے وہ شمر دا کردار ادا کریں دے. ہوں تو وہی مومن ہے، وہ دے ذمہ ڈیوٹی لین کہ مومنین دے گریے واسطے تائیں کم کرنے، وہ کو پہلے سمجھے سر سجدے چوسی تو آسیں خنجر نال تو زلفا ہٹے سیں و تو ضرب مرے سیں انو دھی آوے سی جھنسی تو ہٹے سیں وت جھنسی تو ہٹے سے، یعنی رکسی نہیں نہ وت تو تماچے مرے سے. ہاں مومن چھ سات سال پرانی گال ہے، وہ سارے کردار جی میں سمجھائے ہوئے آنے پورے پورے ادا کیتے، جڑے ویلے آئے نہ تماچا نوارا خنجر زمین تے سٹ کے حسین دے حرم دے منہ کر کے آدھے تیریاں ضرباں سوکھیاں تیری دھی دے تماچے مرے. اکبر دا بابا ایک کم کسی ہور کول کرا لے، میرے کول ایک کم نہیں ہونا. نوکر ہاں بابا نوکر ہاں، تیری ضرباں سوکھیاں تیری دھی دے تماچے. نعمان ابن مرزن مدینی بیٹھا پوچھتا ہے سجاد کول، بولو کوئی او دکھ دس جڑا خون بن کے پیا نکل دے. فرمانے نعمان ابن مرزن مدینی اے جدا کہیں جہاں تے پڑاؤ کرن تو بعد کوچ دا نکارا مرے نے ہیں نا شامی، انہ کو جلدی ہوں دی گئی، اے دی جلدی کرنے نے ہیں جو سارے کئی بال رہے ہوئے ہیں، سارے کئی بال رہے ہوئے ہیں. فرمیلن ہیک جہاں تے شامیاں اے دی جلدی کیتی ہے جو حیوان ہی ستے ہوئے ہیں، ان حیوان کو اٹھاون واسطے شمر کمینے ایک حیوان دے اوٹ دے منہ تے تازیانہ مارے. سجاد ادی گال میں کو کھا گئی ہے، تریجے اٹھ کول اون اٹھ دا مالک کھڑا آئی، اون آ کے شمر دے گربان چ نپے تے جھنجوڑ کے آ دے تے میرے اٹھ کو حسین دی دھی آر بیوارس سمجھے. کوئی نہیں تو حسین دی دھی دا حیوان ضرور ہے، تے رسول دی حدیث نہیں پڑھی رسول آدھے حیوان دے موت نہ مارو، اے اللہ دی تسبیح پڑھ دیں. میری سین سجاد دی کڑی ہلا کیا دی، میں دی رساچا پڑھ دی میں ہی قرآن آ. اور شمر کول پوچھا گیا کمینہ تو بچی کو کیوں مرین، بنا بالا کو تو نہیں مرین، ایک کو کیوں مرین؟ اے ظالم دا بچہ دے ہون جدہ میں مارا نا تے بچی تو نہیں دیکھنا، تین دے پیو دے سارا لسان دے دیکھنا، میں ہر کہیں کو مار کر اٹھے حسین نہیں رو گا، ایک کو کوئی جھنک چلے وے سانگ اللہ وکھرا رو گئے، گھوڑے دی گردن اللہ وکھرا رو گئے. اگر کوئی بیا بال جھنیا تو دیکھنی نہیں لیندے، دی حسین دی پیا دیے میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں، مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر. آغا نسیم صاحب آدھے ہیں مارن والے دے ہاتھ وڈے ہیں، جتھا مرین در جا چھوٹی ہے.
बीबी की कबर से जुमले लिखे हुए हैं कि दरवाजे ते बह के प्यू दरा दे दिए। और इस इलाके वाले अल्लाह दर्जात बुलंद करे, मौली गुलाम बास नूत की मरूम चाचा साडा उपर दाई के प्यो दो धी गई तो प्यो दी मुक गई, धी तो प्यो आया था धी दी मुक। मैं एक लफ्ज आख है हुसैन दी धी आके बाबा मैं ते को घिनन गई आमी तू ना में आया, जदा तू आसे मैं तेरे नाल लगी वैसे। सैयदा ने अखी माल बाबा मिलना है, इन समझ ना आई पहले तो बच्चे कुर्बानी दे जानवर नाल वड़ा प्यार करें, रंग करवे ने गलियां च टुणे ने, लेकिन जब गुस्सा का टाइम आए बच्चे मुंह फेर वे, तेरे बच्चे कुसदा हैवान ही नहीं ने, संदे हुसैन दी धी कुसदा इमाम बिठाए। खुदा की कसम है कोई एक्सीडेंट थी ना तो बंदा ज्यादा जख्मी हो मरण वाला, बंदे उनका मुंह दिखेंदे नहीं ते जे धी दे सर ते सीने ते प्यू दा कटिया होया सर ही, प्यू दो लेके आ दिए बाबा तेरिया रगा कै कटिए, पूजा वैन करके आ दिए बाबा तेरी दाढ़ी ता चिट्टी आई रत्ती कै कीती, तीजा वैन करके आ दिए बाबा की माल मैं मुठड़ी थी गई। सैयदा ने मेरे कोल पुछई मरने बाबा मेरे देख, ओ बाबा मेरे देख मैं खड़ा पड़दा मेरे देख, मेरे कोल पुछई तू ही दसा गर्दन ते निशान की है, अदिये बाबा रस्सी दे दू टुकड़े हैं, एक टुकड़ा मेरी गर्दन नीचा दूजा उठ दे जानू नाल बस, अदिये बाबा उठ जितने कदम चावे मैं को उतने झटके लगदे हैं, किवें बर्दाश्त करे से सैयदा ने सफीना अख ते कोल लखम निशान की आई, अदिये बाबा सिमेर दे हथे लोहे दी अंगूठी आई, अदिये बाबा जड़ा मारे अंगूठी मेरी अख ते आ लगनी, अदिये बाबा मेरी दीद मुक गई है मेरी कमर झुक गई है। सैयदा ने कोई बेजख्मी नहीं तलसा, अदिये बाबा मेरे कोल पूछ मेरे गवाह तू पूछ, सैयदा दे कौन गवाह प्यू तो देख के अदिये रुखसार गवाह, इन दीद ते दीदे ਜਿਹੜੇ ਸ਼ਾਮੀਆਂ ਜ਼ੁਲਾਮ ਕਮਾਏ ਪਹਿਲੇ ਦੂਰ ਲਹਿਨੇ ਵੱਤ ਚਾਦਰਾਂ ਲੁੱਟੀਆਂ ਪਿੱਛੇ ਖੈਮੇ ਆ ਇੱਥੇ ਬਹਿ ਕੇ ਵਾਦਾ ਕਰ ਕਦਾ ਪੀ ਬੈਠੇ ਮੂੰਹ ਨ ਲਾਏ, ਸਜਾਦਾ ਦੇ ਸ਼ਰਾਬ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਮੈਂ ਸਕੀਨਾ ਦੇ ਕਫਨ ਵਾਸਤੇ 4 ਘੰਟੇ ਖੜਾ ਰਿਹਾ, ਤਿਆਰੀ ਕਰ ਜੇ ਰੋਵਣ ਹੈ ਤਾਂ। ਸਜਾਦਾ ਦਾ ਸ਼ਰਾਬ ਚੋਣ ਮੇਰੀ ਭੈਣ ਮਰ ਗਈ ਏ, ਪਰਦਾਦਾਰ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਧੀਆਂ ਅੱਗੇ ਵੀ 25 ਸਾਲ ਪਹਿਲੇ ਮਰਦਾਂ ਜਨਾਜ਼ਾ ਆਂਦਾ ਆਈ, ਲੇਕਿਨ ਹੁਣ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਕੋਈ ਛਾਂ ਨਹੀਂ, ਜਿੱਥੇ ਮਰਦਾਂ ਚ ਬੀਬੀ ਦੇ ਤਾਬੂਤ ਆਂਦਾ ਹੋਵੇ। ਮੇਰੇ ਬਾਬੇ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਉਹਨੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਉਹਨਾਂ ਫਰਮਾਇਆ ਰਸ਼ ਦੀ ਡਰੀ ਹੋਈ ਜਿਹੜੀ ਆਦੀ ਆਈ, ਮੈਡਮ ਮਈਆ ਤੁਥੋਂ ਉੱਚਾ ਕੇ ਵੰਜੇ ਜਿੱਥੇ ਰਸ਼ ਨਾ ਹੋਏ,
ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਦੀ ਅਪੀਲ ਕਰੇ ਨਾ। ਉਹ ਪਰਦਾਦਾਰ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਧੀਆਂ ਕਿੱਥੇ ਹੀ ਜ਼ਨਾਨਾ ਮਜਲਿਸ ਹੋਵੇ, ਪਰਦਾਦਾਰਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦਾ ਤਾਬੂਤ ਬਰਾਮਦ ਹੋਵੇ, ਉਹਦੇ ਪਿੱਛੋਂ ਇਵੇਂ ਤੁਰੀਆਂ ਕਰੋ ਜਿਵੇਂ ਮਰਦ ਤੁਰਦੇ ਨੇ। ਬੰਦੇ ਬਾਹਰੋਂ ਖੜੇ ਪੁੱਛਦੇ ਕੌਣ ਰਤਨਾ ਕਹਿ ਦੇ ਮੈਂ ਕੋ ਲੋਗੋ ਸ਼ੀਆ ਦਾ ਹੱਥ ਨਰਾ ਹੋਏ ਨਾ ਸੁਣੀ ਦੋਸਤ ਹੈ ਚੱਕਰ ਸਜਾਦਾ ਦੇਣਾ ਸਿਆਣਾ